ئاۋسترالىيە ئىستراتېگىيەلىك سىياسەت ئىنستىتۇتى 25-سېنتەبىر ئۇيغۇرلار ھەققىدە يەنە دوكلات ئېلان قىلىپ، خىتاي دائىرىلىرىنىڭ شەرقىي تۈركىستاندا يېقىنقى 3 يىل ئىچىدە 16 مىڭدەك مەسچىتنى چېقىپ تاشلىغانلىقى ۋە بۇزغانلىقىنى بىلدۈردى. دوكلاتتا تەكىتلىشىچە، 16 مىڭدەك مەسچىت ئىچىدە 8500 مەسچىت پۈتۈنلەي چېقىپ تاشلانغان. بۇ مەزكۇر ئىنستىتۇتنىڭ يېقىنقى 3 كۈن ئىچىدە ئېلان قىلغان ئۇيغۇرلار ھەققىدىكى ئىككىنچى دوكلاتى. مەزكۇر ئىنستىتۇت 3 كۈن ئاۋۋال ئۇيغۇر دىيارىدىكى لاگېرلار ھەققىدە دوكلات ئېلان قىلىپ، رايوندىكى 380 لاگېرنى ئېنىقلاپ چىققان. مەزكۇر ئورگاننىڭ 25-سېنتەبىر كۈنى ئېلان قىلىنغان دوكلاتىدا رايوندا قېلىپ قالغان مەسچىتلەرنىڭ 15500گە يەتمەيدىغانلىقى، نۇرغۇن مەسچىتلەرنىڭ قۇببە ۋە مۇنارلىرىنىڭ ئېلىپ تاشلانغانلىقى ئىلگىرى سۈرۈلگەن. دوكلاتتا يەنە رايوندىكى مازار، قەبرىستانلىق، تاۋابگاھلارنى ئۆز ئىچىگە ئالغان مۇقەددەس جايلارنىڭ ئۈچتىن بىرىنىڭ تۈزلىۋېتىلگەنلىكىنى بىلدۈرگەن. ئەنگلىيە شەرقىي تۈركىستاننىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ تەكشۈرۈلۈشىگە ئېچىلىشىنى تەلەپ قىلدى. خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا تەربىيەلەش مەركەزلىرى نامىدا قۇرغان يىغىۋېلىش لاگېرلىرى بارغانسېرى كۆپ خەلقئارالىق تەنقىدكە ئۇچرىماقتا. ئەنگلىيە خىتاينىڭ ئۇيغۇرلارغا تۇتقان كىشىنى ئەندىشىگە سالىدىغان مۇئامىلىسى سەۋەبلىك، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ شەرقىي تۈركىستانغا چەكلىمىسىز كىرىشىنى تەلەپ قىلدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشىدە ئەنگلىيەنىڭ جەنۇبىي ئاسىيا ۋە ئەنگلىيە ئورتاق گەۋدىسى دۆلەت ئىشلىرى كاتىپى لورد تارىق ئەخمەت خىتاي ھەققىدە سۆز قىلدى. ئەخمەت شەرقىي تۈركىستاندىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنىڭ قايىل قىلارلىق پاكىتلىرىغا دىققەت قىلىپ مۇنداق دېدى: مەدەنىيەت ۋە دىن قاتتىق چەكلەنگەن. بىز مەجبۇرىي ئەمگەك ۋە مەجبۇرىي تۇغۇت چەكلەش توغرىسىدىكى ئىشەنچلىك دوكلاتلارنى كۆردۇق. كىشىنىڭ ئىشەنگۈسى كەلمەيدىغان يېرى شۇكى، 1 مىليون 800 كىشى سوتسىز تۇتۇپ تۇرۇلماقتا، دېدى. ئامېرىكا نېتفلىكس شىركىتىنىڭ ئۇيغۇر جازا لاگېرلىرىنى قوللىغان خىتاي يازغۇچى ليۇ سىشىننىڭ ئۈچ جىسىم ناملىق رومانىنى چاتما تېلېۋىزىيە تىياتىرى قىلىپ ئىشلەش پىلانى ئامېرىكا كېڭەش پالاتا ئەزالىرىنىڭ قارشىلىقىغا ئۇچرىغان. ئامېرىكا كېڭەش پالاتاسىنىڭ مارشا بلەكبورن، رىك سكوت، كېۋىن كىرمېر، مارتا مېكسالى، تام تېللىس قاتارلىق بەش نەپەر ئەزاسى 23-سېنتەبىر نېتفلىكسنىڭ ئىجرائىيە دىرېكتورى تەد سوراندوسقا مەكتۇپ يېزىپ، نېتفلىكسنىڭ پىلانىغا قارشى چىققان. ئۇلارنىڭ تەكىتلىشىچە، شەرقىي تۈركىستاندىكى بۇ قەبىھلىكلەر ئالدىدا راھەتلىك بىلەن ئېلىنغان بىر شىركەت قارارى مەۋجۇت ئەمەس، پەقەت جىنايەتكە ئورتاقلىق مەۋجۇت، دېگەن. ليۇ سىشىن 2019-يىلى نيۇ يوركلۇقلار ژۇرنىلىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا، ئۇيغۇرلارنى تېررورچىلىق بىلەن ئەيىبلەپ، ھۆكۈمەت ئۇلارنىڭ ئىقتىسادىغا ياردەم قىلىپ، نامراتلىقتىن قۇتۇلۇشىغا ھەرىكەت قىلىۋاتىدۇ، دېگەن. 24-سېنتەبىر بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشىنىڭ 45-نۆۋەتلىك يىغىنىدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ۋەكىلى زۇمرەت خانىم تەھدىتكە ئۇچرىغان خەلقلەرگە ۋاكالىتەن سۆزگە چىقىپ، ئۇيغۇرلار ئۇچراۋاتقان زۇلۇمنىڭ ئاللىقاچان ئىرقىي قىرغىنچىلىق دەرىجىسىگە بارغانلىقىنى ئوتتۇرىغا قويدى. بۇ يىغىندا يەنە ئامېرىكىدا ياشاۋاتقان ئۇيغۇرلاردىن بەھرام سىنتاش ۋە زىبا قاتارلىقلار خىتاينىڭ يىغىۋېلىش لاگېرلىرىغا قامالغان ئاتا-ئانىلىرى ھەققىدە گۇۋاھلىق بېرىپ، ئۇيغۇرلار دۇچ كەلگەن زۇلۇم ۋە پاجىئەلەرنى ئەمەلىي پاكىت بىلەن ئوتتۇرىغا قويدى ھەمدە خەلقئاراغا بۇ زۇلۇمنى توختىتىش ھەققىدە چاقىرىق قىلدى. خىتاي خۇاۋېي تېخنىكا شىركىتىگە تەۋە بىر بىنادا يۈز بەرگەن ئوت ئاپىتىدە ئۈچ ئادەم ئۆلدى. ئاسىيا خەۋەرلىرى قانىلىنىڭ خەۋەر قىلىشىچە، يەرلىك تاراتقۇلار خۇاۋېينىڭ خىتاينىڭ جەنۇبىدىكى دۇڭگۇەن شەھىرىگە جايلاشقان بىر تەتقىقات رايونىدا ئوت ئاپىتى يۈز بەرگەنلىكىنى خەۋەر قىلغان. دائىرىلەر ئوتنىڭ ئاللىبۇرۇن ئۆچۈرۈلگەنلىكىنى ۋە ئۈچ ئادەم قازا قىلغانلىقىنى ئېيتقان. مەنبەلەرگە ئاساسلانغاندا، ئوت ئاپىتى يۈز بەرگەن سۇڭشەن كۆلى باغچىسى ياۋروپا بىناكارلىق ئۇسلۇبىغا ئىگە بولۇپ، بىرلا ۋاقىتتا 25 مىڭ خىزمەتچى سىغىدىكەن. 9-ئاينىڭ 23-كۈنى چارشەنبە، خۇاۋېينىڭ نۆۋەتچى رەئىسى گو پىڭ خۇاۋېينىڭ ئامېرىكا تەرىپىدىن پۈتۈنلەي باستۇرۇلغانلىقىنى ۋە يەر شارى تەمىنلەش زەنجىرىگە خەتەر ئېلىپ كەلگەنلىكىنى ئېيتقان ۋە ۋاشىنگتوننى جازانى قايتا ئويلىشىشقا چاقىرغان.